Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, mes apprentissages de français de la 6e année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une leçon de conjugaison de l'unité didactique numéro 2, le futur simple des verbes usuels dans la page 64 et la page 65. Donc on va commencer par ce que je sais. Donc ce que je sais. Donc, conjugue les verbes être, avoir, aider et finir au passé composé. Donc, nous avons déjà vu la conjugaison des verbes au passé composé. Donc, pour le verbe avoir, donc, qu'est-ce qu'on dit? Donc, on dit j'ai eu, tu as eu, il a eu, nous avons eu. Donc, le participe passé huwa eu. Il se conjugue avec avoir. Vous avez eu, ils ont eu. Donc, هذا بالنسبة l'avoir. Le verbe être. Le verbe être, كنقولوا j'ai été. Le participe passé نتاعو هو été. J'ai été, tu as été, il a été, nous avons été. Vous avez été, ils ont été. Donc, هذا le verbe être. Il se conjugue avec avoir. Aider. La même chose. J'ai aidé, tu as aidé, il a aidé, nous avons aidé. C'est un verbe du premier groupe. Le participe passé huwa aider. Thumma finir, c'est un verbe du deuxième groupe. Kangolo, j'ai fini, tu as fini, il a fini, nous avons fini, vous avez fini, ils ont fini. Mais qui s'accordent, les verbes qui se conjuguent avec avoir ne s'accordent pas avec le sujet. Donc, on passe à j'observe et je découvre. Donc, on a des phrases. On va lire les phrases. Demain, je présenterai un exposé sur la citoyenneté. Mes camarades choisiront le bon délégué. Le mois prochain, tu iras à l'école du village. Dans ce livre, vous verrez des images d'enfants démunis. Demain, nous donnerons un nom à cette association. Cette association jouera un rôle très important. Donc, هاد les phrases هادو غادي نحاولوا نشرحوا هاد les phrases. Demain, je présenterai un exposé sur la citoyenneté, c'est-à-dire غدا غادي نبريزونتي غادي نعرض غادي نقدم واحد العرض على المواطنة. Mes camarades choisiront le bon délégué. يعني الأصدقاء ديالي كيختاروا المندوب ديالهم أو لو ريبريزونطون نتاعهم الممثل نتاعهم في لاكلاس. دونك choisiront يعني غادي يختاروه يعني بروشينمون يعني مستقبلا. Le mois prochain, الشهر الجاي, tu iras à l'école du village. Donc الشهر الجاي غادي تمشي تقرا في المدرسة نتاع الفيلاج. Dans ce livre, vous verrez des images d'enfants démunis. هنا في هاد لو ليفر في هاد الكتاب دونك لو مانيوال دونك غادي تشوف دي زيماج صور ديال الأطفال الفقراء المحتاجين. دونك demain nous donnerons un nom à cette association. غدا غادي نعطي واحد الاسم لهاد الجمعية. Cette association jouera un rôle très important. إذن هاد الجمعية كتلعب واحد الدور مهم جدا. ماشي كتلعب غادي تلعب. هنا les verbes sont conjugués في واحد لو طون جاي لقدام. دونك هادشي على وهو الموضوع ديال اليوم. دونك غنقراو لا بروميير كيسيون relève le verbe de chaque phrase. غادي نخرجوا le verbe de chaque phrase donne l'infinitif et précise son groupe. هنا بطبيعة الحال كنحتاجو ان طابل. في هاد الحالة خصنا ان طابل. تو دابور غادي نلونو لي فيرب. دونك لو فيرب اللي عندنا هنا présenterai. Le verbe ديال la deuxième phrase choisiront. Ira le verbe ديال la troisième phrase. Verrez le verbe suivant. Donneront jouera. Donc هادو اللي ملونين بالازرق هما les verbes. Donc on va répondre à je manipule
et je réfléchis. Donc la première question, غادي نديروها على شكل ان طابلو. Donc premièrement, donc عندنا غادي نقلبوا على le verbe. Donc عندنا le verbe ثم l'infinitif نتاعو، يعني الفيرب ما مصرفش، ثم لو جروب نتاعو. دونك هذا هو المطلوب. دونك غنبداو بلو فيرب الاول اللي هو بريزونتوغي. دونك هاد لو فيرب هذا سي لو فيرب بريزونتي. l'infinitif نتاعو سي ان فيرب du premier groupe. Donc premier groupe. Donc هذا le premier verbe. choisiront. choisiront. هذا سي لو فيرب choisir. هاد لو فيرب هذا كيتسالى ب اي ار. دونك كاين احتمال انه يكون ديال دوزيام جروب وكاين احتمال يكون تروازيام جروب، ولكن هو دوزيام جروب. علاش؟ لان في البريزون كنقولوا نو شوازيسون. دونك سي ان فيرب دو دوزيام جروب. ira. Donc ira. Donc ira, c'est le verbe. هذا c'est le verbe aller. ولو فيرب aller لاحظتوا كيفاش هاد لو فيرب كيفاش تبدل، يعني ولهذا علاش تصنف رغم il se termine avec er كيتصرف في تروازيام جروب. علاش؟ لان كيتبدل كومبليتمون. دونك لاحظتوا كيفاش من aller ولينا في ايغا. دونك verrez. verrez. Donc verrez. هذا c'est le verbe voir. Donc c'est le verbe voir. Donc le verbe voir, la terminaison ديالو كتدل على أنه c'est un verbe du troisième groupe. ثم donneront. donneront. هذا c'est le verbe donner. C'est un verbe du premier groupe. C'est un verbe du premier groupe. ثم jouera. jouera. Donc c'est le verbe jouer. C'est un verbe du premier groupe. Donc voilà بالنسبة لهاد la première question. هاد l'espace ما غاديش يكفينا، داكشي علاش درناه في ورقة مستقلة. La deuxième question, à quel temps tous ces verbes sont-ils conjugués? Donc ils sont conjugués au futur. Donc au futur simple. Au futur simple. Quelles sont leurs terminaisons? Donc هنايا les terminaisons تاع les verbes. غادي نبداو بلو verbe présenterait. Donc la terminaison تاعو، donc la terminaison هي ai. بالنسبة le verbe choisiront ont. ثم as. هنايا ez. ons. ثم a. Donc هادو هما les terminaisons تاع هاد les verbes. La question suivante, quel est le groupe des verbes des phrases C et D? Donc بالنسبة C et D. Donc quel est le groupe? C'est le troisième groupe. Le troisième. راح نديكلارينها في الجدول. دونك هاد لا كيسيون راه ديجا تكلمنا عليها. هادو سو سون دي فيرب دو troisième groupe. هنا سي لو فيرب aller وهنا سي لو فيرب voir. Donc غادي نمشيو لا كونستركسيون تاع لا رègle. Je construis ma règle. Complète les verbes du premier et du deuxième groupe avec les terminaisons du futur qui manquent. Donc هنايا عندنا le futur exprime une action à l'avenir, c'est-à-dire l'action تاع le futur كتكون في المستقبل. Au futur tous les verbes ont les mêmes terminaisons.
دونك جميع لي فيرب كتكون عندهم هاد لا تيرمينيزون سوا كانوا ديال برومي جروب ولا دوزيام جروب ولا تروازيام جروب. دونك بور لي فيرب du premier et deuxième groupe on ajoute ces terminaisons à leur infinitif. Donc هنايا بالنسبة le premier groupe ou deuxième groupe الراديكال هو l'infinitif. الراديكال هو est égal à l'infinitif يعني غتاخد لو فيرب في l'infinitif نتاعو يزيد له لا تيرمينيزون. دونك لا كونجوغيزون نتاعهم سي تري سامبل. دونك لاحظتوا ريسبكتي كلهم فيهم ريسبكتي. il suffit باش غتزيد لانفينيتيف. دونك دابا هنايا غادي نزيد ا وهنايا غادي نزيد او ان اس وهنا غادي نزيد اس. لا ميم شوز هنايا ا اس هنايا باردون ا اي هنا ا اس وهنايا او ان تي. دونك هذه هي بالنسبه لي فيرب ديال بروميي جروب و دوزيام جروب لانهم سو سون دي فيرب ريغوليي. وحنا ديجا تكلمنا على هذا الشيء سابقا في لي طون اللي صرفنا. دائما عندهم واحد الانصدام. بينما تروازيام جروب لا، الراديكال يتغير. دونك الراديكال سو شونج. ما كناخدوش لا تيرمينيزون لا بليبار دي كال لا. دونك او فيتور لي فيرب دو تروازيام جروب اي لي اوكسيليير اتر اي افوار اون لي ميم تيرمينيزون توجور بريسيدي دان ار. لو راديكال دو فيرب اي سوفون موديفي. لاحظتوا الراديكال دائما كيتبدل بالنسبه للتروازيام جروب. ولهذا ce sont des verbes qui ne sont pas réguliers bien que terminé par er. Le verbe aller est un verbe du troisième groupe. Sa conjugaison est irrégulière. هذا هو السبب لان التصريف نتاعهم غير منتظم. يعني هنا بلوس كتسمع بزاف بلوس كتعرف تصرف مزيان بلوس سماعيين. هاد لي فيرب ديال تروازيام جروب سماعيين. مثلا جوغي هذا سي لو فيرب افوار. لاحظتوا كيفاش تبدل الراديكال. لو كنا بغينا نصرفوه كما صرفنا لي فيرب دي برومي جروب غنزيدو هنايا ا اي. ولكن لا ميم شوز بالنسبه لاتر. غنقولوا خصنا نحافظوا على الراديكال لو كانوا ريغوليي. ولكن هادو لا بلوبار ديال لي فيرب نو سون با ريغوليي. دونك غادي نمشيو نطبقوا هذا الشيء في لاباج سويفونت. دونك لا باج 65 je m'entraîne. Donc on tourne les verbes conjugués au futur. Donc d'abord باش نعرف انا les verbes sont conjugués au futur غنقلب على la terminaison. دونك ولكن خصني ننتبه حتى للراديكال. هاد لو فيرب لاحظوا جيدا هذا كيتسالى ب زد. واش من خلال هاد لا تيرمينيزون او زد انا كنعرف فاش صايبنا لا ريغل قلنا بان او زد اذا كاينه او زد اذا فيتور نو. خصنا نشوفوا الراديكال. هذا سي ان فيرب دي بروميي جروب. وبما انه بروميي جروب خصنا لو انه كان مصرف في الفيتور خصنا الفيرب يبقى كما هو. ما خصناش كما شفنا في لا ريغل بان لو فيرب كيبقى بلانفينيتيف نتاعو. اذا بما ان لانفينيتيف ما بقاتش ان هذا ما مصرفش في الفيتور. هذه سي ني با اون تيرمينيزون ديال الفيتور. هذه سي لا تيرمينيزون ديال البريزون. دونك هذا غنفوتوه. دونك tu prendras. هذا وي. هنا عندنا AS وهذا c'est un verbe du premier groupe. Donc هذا il est conjugué au futur. Nous irons. هذا le verbe عاد شفناه قبل لحظات هو le verbe aller. Donc il est conjugué au futur. Il tire. هذه c'est la terminaison تاع le présent. Donc هذه la terminaison ماشي ديال الفيتور ديال البريزون. Je verrai. Donc هذا c'est le futur. Tu feras. هذا سي لو فيرب فير. إذا عطاونا غير لي فيرب ديال تروازيام جروب تقريبا. هذا سي لو فيرب شوازيغ. هذا سي ان فيرب دو دوزيام جروب. لاحظوا لو فيرب قبل انفينيتيف نتاعو شوازيغ. دونك وزنا ليه ا. دونك هذا سي ان فيرب كونجوغي او فيتور. دونك غادي نمشيو لا كونجوغيزون. لا دوزيام كيسيون conjugue les verbes entre parenthèses au futur. دونك هنايا خصني نستحضروا دابا خصنا نستحضروا لي تيرمينيزون. دونك باش كنعرف لا تيرمينيزون خصني نشوف لو برونون بيرسونيل ولا لو سوجي. دونك هذا لا تيرمينيزون اللي غنستعمل فيه هي ا اس. هنايا او زد. هنا او ان اس وهنايا او ان تي. الا كان عندي لو فيرب بروميي جروب دوزيام جروب غنحط لو فيرب ونزيد ليه لا تيرمينيزون. سينو
إلا كان تروازيام جروب خصني نقلب على لأن التروازيام جروب كما قلنا بأنهم سوسون دي فيرب كي نو سون با إيريغوليي. خصك ديجا تكون سمعتي التصريف نتاعو وهكذا غادي تعرف تصرف. ولكن إلا كان بروميي جروب دوزيام جروب أي تلميذ خصو يعرف يصرف بروميي جروب دوزيام جروب. ولكن تروازيام جروب كيحتاج شوية ديال لا كومبيتونس. دونك recevoir. Donc le verbe recevoir كنقولو recevra. recevra. دونك هادي هي. دونك هنا هاد لو فيرب إلا ما سبقلكش سمعتيه دونك سي تري ديفيسيل باش أنك دونك لاحظتو كيفاش تبدل حيت سي ان فيرب دو تروازيام جروب. devenir. دونك عندنا لا تيرمينيزون ولكن كيفاش غادي نصرفوه غنقولو deviendrez. deviendrez. donc deviendrez. participer. هذا سي ان فيرب دو بروميي جروب. هذا غنتعاملوا معاه معاملات بروميي جروب. دونك هنا غادي نحطوا لو فيرب كوميلي participer وغادي نزيدو ليه لا تيرمينيزون participeront. دونك لاحظتوا لا التصريف نتاع لي فيرب بروميي جروب سي تري سامبل. avoir. avoir ديجا شفناه auront. دونك j'aurai tu auras il aura. دونك هنايا بما ان عندنا لا تروازيام بيرسون دي بلوريال غنقولو nous aurons. nous aurons ont. Donc هذا هو التصريف نتاع le verbe avoir. La deuxième question conjugue les verbes au futur au présent aux personnes demandées. Donc عطاونا ثلاثة د لي بيرسون غنصرفو فيهم le verbe réagir. هذا c'est un verbe du troisième groupe. هادي deuxième groupe. Donc إلا بغينا نصرفوه c'est très simple. غادي ناخدو le verbe وغادي نحطوه كيما هو réagir. ونزيدو ليه لا تيرمينيزون نتاع لا troisième personne du singulier اللي هي a. Donc il réagira. il avec s la même chose. غادي نكتبو le verbe كيما هو réagir terminiz à l'infinitif وغادي نزيدو ليه ont حيت la troisième personne du pluriel. tu. غادي نحطو le verbe réagir وغادي نزيدو ليه as حيت as هي لا تيرمينيزون نتاع لا deuxième personne du singulier. Donc voir. Est-ce que voir c'est un verbe? هذا c'est un verbe du troisième groupe. وحنا ديجا شفناه هو اللي شفنا في je manipule et je réfléchis هو هذا je verrai. Donc je verrai tu verras. Donc غادي نصرفوه مع je وغادي نقولو je verrai. مع nous غنقولو nous verrons. ثم مع elle غنقولو ne verront. ont. Donc organiser. Organiser c'est un verbe du premier groupe. Donc premier groupe غنحطو le verbe في l'infinitif. Donc qu'est-ce qu'on va dire? On va dire j'organisais. غنحط داك j'organisais le verbe à l'infinitif وغادي نزيد ليه as وغادي نقول j'organiserai. pardon ماشي as ai. j'organiserai. vous organiserez. نحطو le verbe à l'infinitif ونزيدو ليه ez. Donc التصريف نتاع le premier groupe deuxième groupe c'est très simple. elle organisera. organiser غادي نحط organiser ونزيد لها a وغادي نقولو elle organisera. Donc غادي نمشيو le verbe suivant offrir. Et offrir ce n'est pas un verbe du deuxième groupe باش نتعاملوا معاه بديك التعامل لا هذا c'est un verbe du troisième groupe. Donc qu'est-ce qu'on va dire? واخا هو c'est un verbe ديال troisième groupe علاش لأن كنقولوا nous offrons.
avec le présent كنقولوا nous offrons ولكن غادي نتعاملوا معاه بحال لي فيرب ديال دوزيام جروب غادي نقولوا tu offrirais AIS tu offrirais tu offriras avec tu offriras tu offriras il offrira هو troisième groupe ولكن كنتعاملوا معاه معاملة deuxième groupe كنحافظوا على l'infinitif ونزيدوا la terminaison ثم nous offrirons. Donc voilà بالنسبة لهاد l'exercice غنمشيو je m'évalue donne l'infinitif des verbes. Donc غناخدو les verbes وغنخرجو l'infinitif. هذا c'est le verbe marcher. Je marcherai. Marcher. Avertiront. هذا c'est le verbe avertir. C'est un verbe du deuxième groupe. لاحظتوا كيفاش بقى le verbe كما هو وزدنا له la terminaison. Obtiendront. هذا بحال reviendre. دابا كاين تشابه مثلا revenir كيشبه obtenir. هذا c'est le verbe obtenir. Obtenir. C'est un verbe de troisième groupe. Pourra c'est le verbe pouvoir. لاحظتوا كيفاش الفيرب تبدل كومبليتمون هنا كما كنقولوا لي فيرب ديال troisième groupe كيتبدلوا بزاف ولهذا سني با فاسيل. يعني الا ما كنتيش سمعتي او لا درتي واحد المماثله مثلا obtenir venir revenir devenir هادو كيتشابهوا شويه. دونك هذه هي الحل اللي كنديرو فاش كتعرف واحد التصريف نتاع واحد لو فيرب كتصرف عليه لي زوطخ. هذا هو الحل اللي عندك. او لا خص تكون عندك درايه بزاف وقريتي بزاف ديال لي تيكست بزاف ديال الاخر يعني داكشي كيبقى سماعي. دونك غادي ننتقلوا لا كيسيون سويفونت مي سي فراز او فيتور. دونك هنايا غادي نلقاو دي فيرب مصرفين في دي طون ديفيرون وغادي نحاولوا حنا لي فيرب. دابا اللي كيهمنا هنا هو لو فيرب. دونك نحددوا لو فيرب. هنايا لو فيرب اتوندر هنا لو فيرب فير هنا لو فيرب éprouver هنا لو فيرب devenir applaudir. اذا هنا غادي نحددوا تو دابور شكون لي بروميي جروب. دونك هنا هذا troisième groupe هذا troisième groupe. éprouver c'est un verbe ديال premier groupe. دونك هذا غنتعاملوا معاه معاملة premier groupe يعني غنخرجوا l'infinitif. devenir troisième groupe هذا deuxième groupe. دونك هادو بجوج غنتعاملوا معاهم هادو معاملة premier groupe deuxième groupe c'est-à-dire نتعاملوا معاهم معاملة régulier. Ce sont des verbes réguliers يعني غنتعاملوا معاهم comme des verbes réguliers. les autres خصنا نتعاملوا معاهم comme des verbes qui ne sont pas réguliers. هذا هو الموضوع ديال هاد الحصة. les verbes usuels كاين منهم régulier غنتعاملوا معاهم c'est très simple ولي verbes irréguliers خصنا دائما نحاولوا داك لي verbe اللي كنستعملوا بزاف نحاولوا نمشيو نقلبوا على comment il se conjugue le dictionnaire ديال la conjugaison. donc attendre دابا لو verbe اللي عندي هنا attendre. donc tu شنو غادي ندير عندي tu donc la terminaison باينه c'est as. donc qu'est-ce qu'on va dire tu attendras as à la campagne de sensibilisation. donc هذا هو التصريف نتاع لو verbe attendre. دابا هاد لو فيرب بيسك حنا صرفناه هنا صافي خصنا نسجلوه في الذاكره ديالنا لانه سي ان فيرب ايزيال سي ان فيرب كي سيتيليز بزاف. هذا هو علاش دونك ني با ريغوليي. بما انه ني با ريغوليي خصنا نحفظوه خصنا نعرفوا التصريف نتاعو وإلا كان شي فيرب كيشبه له نبنيو عليه. هذه هي الطريقه الوحيده. نو فوزون هذا سي لو فيرب فير. إذا بالنسبة للفير كنقولوا نو فيرون نو فيرون. إذا كذلك لو فيرب فير هذا هو التصريف نتاعو حيت سي ان فيرب كي ني با ريغوليي. إذا خصنا نحفظوا الطريقة ديال التصريف نتاعو. هذا سي ان فيرب ريغوليي سي تري سامبل. هذا علاش لأن من لي فيرب اللي منتظمين. دونك غادي نكتبوا الانفينيتيف éprouver غادي نكتب الانفينيتيف وغادي نشوف غنصرفو مع جي غادي نزيد ليه اي.
دونك لاحظتوا فاش كيكون لو فيرب ريغولي كنكتب بالأحمر بحيث كيكون عنده اون تيرمينيزون باينة و ان راديكال باين. Cette équipe devient donc devient كما قلنا قبيله obtenir devenir revenir هادو كيتصرفوا de la même manière. إلا عرفت نصرف revenir نعرف نصرف devenir، وإلا عرفت نصرف devenir غنصرف obtenir. إذا شنو كنقولوا deviendrai je deviendrai. هنايا cette équipe غادي نقولوا deviendra l'équipe citoyenne. هذا سي ان فيرب ديال دوزيام جروب غنتعامل معاه معاملات الدوزيام جروب. دونك غنكتبو الانفينيتيف ابلودير وغادي نزيد ليه شنو عندي هنايا فو، اذا غنزيد ليه او زد ابلوديغي. وهكذا سي سا لا ميثود دو كونجيغي لي فيرب ديال بروميي جروب دوزيام جروب تروازيام جروب. دونك اليوم الصعوبه كاينه في التروازيام جروب، كاينه في لي فيرب كي نو سون با ريغولي. دونك هذا هو اللي اما لي فيرب كي سون ريغوليي دو بروميي جروب و دوزيام جروب سي تري سامبل. فوالا جو فو ريميرسي.